اسلام عليڪم دوستو، اميد آهي ته توهان سڀ ٺيڪ ٺاڪ هوندو. دوستو، اڄ جي هن ويڊيو ۾ مان توهان کي ٻڌائيندس ته توهان ڪيئن پوئٽري ڪندو مسٽر چانڊيو جيان، جيئن توهان ٿمنل ڏسي سمجهي ويا هوندو. ۽ دوستو، اڄ جي ويڊيو تمام انٽرسٽنگ ٿيڻ واري آهي. جيڪڏهن توهان کي ويڊيو پسند اچي ٿي ته ويڊيو کي لائڪ ڪجو ۽ چينل تي نوان آهيو ته چينل کي به سبسڪرائب ڪري ڇڏجو. ۽ دوستو، ٻه توهان کي سافٽويئر کپندا، جن جو نالو هڪڙو جو هوندو وولوڪو ۽ ٻئي جو نالو هوندو ايڊ ميوزڪ ٽو وائس. ۽ دوستو، مان توهان کي پوئٽري هلائي ڏيکاريان ٿو ته ڪيئن ٺهي آهي. اڙي ٻڌ اوئي منافق، جيترا تنهنجا ٽڪ ٽاڪ تي فالوور آهن نه، اوترا اسان جا واٽس اپ تي بلاڪ لسٽ ۾ پيا اٿئي. ۽ دوستو، مان توهان کي هي ٻڌائيندو هلان، توهان کي هن سافٽويئر جي ضرورت پوندي. ڏسي سگهو ٿا، هن جو نالو آهي وولوڪو ۽ هن جي لنڪ هوندي ٻنهين سافٽويئرن جي ڊسڪرپشن ۾. سو توهان اتان وڃي ڊائونلوڊ ڪيو ۽ توهان ڊائونلوڊ ڪرڻ کان پهريان توهان هي سيٽنگ ته ڏسي وٺو ته سيٽنگ مان ڪيئن بيهاري آهي. ۽ دوستو، هڪڙو ايندو ويڊيو رڪارڊ ۽ ٻيو هيٺيون آڊيو رڪارڊ، رڪارڊر آڊيو. هن تي توهان هيٺين تي سيو ٿيندو. ڏيکاريان دوستو، هتي اسان ڪلڪ ڪئي ته اسان جي. ۽ دوستو، هي بهترين سافٽويئر آهي. هن جو توهان هيٺ ڪا به پوئٽري رڪارڊ ڪري ۽ ان کان پوء توهان ڪهڙي سافٽويئر تي ويندو ايڊ ميوزڪ ٽو وائس تي. دوستو، هي اسان جو ٻيو نمبر سافٽويئر آهي ايڊ ميوزڪ ٽو وائس. هن جي به لنڪ هوندي ڊسڪرپشن ۾. ۽ دوستو، مان توهان کي ٻڌايان ٿو ته توهان ڇا ڪندو، توهان جيڪا به رڪارڊنگ ڪئي هوندي اهو توهان ڪندو ۽ توهان گيلري مان وڃي ڪا به رڪارڊنگ کڻندو جيڪا مان پهريان ڪري ڇڏي. مان توهان کي مينوئل ٻڌائيندس. توهان چوندو ته يار ڀائو، ڪنهن ٻئي ڪنهن جي فيڪ کڻي اسان کي ٽوڙي آ مغز ۾. ۽ مان توهان کي ٻڌايان مان جيڪا رڪارڊنگ ڪئي هئي، هي آ منهنجي ميجر فلم. پهريان مان توهان کي ٻڌايان ٿو. ٺيڪ آهي دوستو، هن تي ڪو به ميوزڪ نه آهي نه ڪجهه. ۽ مان توهان کي ٻڌايان ٿو ته هن تي ميوزڪ ايڊ ڪيئن ڪجي. ۽ توهان ڪا به ميوزڪ کڻندو، جيئن مان جو ميوزڪ آهي جيڪو مان هن ۾ بيهاريو، مان توهان کي مينيول ٻڌائيندس ته هي ويڊيو منهنجي ئي آهي. ۽ دوستو، هي زبردست ويڊيو آهي ۽ ان کان پوء توهان مان ٻڌايان. ٺيڪ آهي دوستو، هي ڏسي سگهو ٿا، اها ئي ميوزڪ آهي جيڪا مان ان تي بيهاري هئي. ۽ دوستو، شيئر واري آپشن تي توهان ويندو. شيئر واري آپشن تي وڃڻ کان پوء توهان هن جيڪو هڪڙو وائس آهي به سائونڊ واري تي توهان ڪلڪ ڪري، هي اسان سائونڊ آهي هن جي ڪري هن تي اسان اوڪي تي ڪلڪ ڪنداسين. اوڪي تي ڪلڪ ڪرڻ کان پوء اسان جو هي جيڪو فنڪشن آهي هن طرح سان اچي ويندو. ۽ ان کان پوء توهان وائس واري تي ڪلڪ ڪندو. هن تي وائس واري ڪلڪ ڪرڻ کان پوء توهان جو فون وارو آپشن ايندو. توهان جو فون ۾ هوندو ته فون مان کڻندو. ٺيڪ آهي، ۽ مان توهان کي هو کڻي ٻڌايان ٿو پنهنجو جيڪو مان رڪارڊنگ ڪيو هو ميجر نالي سان آهي. ٺيڪ آهي دوستو، هي ڪلين ميجر نالي سان ئي مون کنيو آهي. ۽ ان کان پوء توهان کي هيٺ جيڪو ڇڙي وارو آپشن اچي ٿو ان تي توهان ڪلڪ ڪندو. هن تي ڪلڪ ڪندو ته توهان جو جيڪو آهي سو جهڙي تي توهان جو سائونڊ هلندو، جهڙي توهان جو آواز ايندو ته سائونڊ ٿورو گهٽجي ويندو، توهان جو آواز گهٽائيندو ته وري سائونڊ وڌجي ويندو. سو هي بهترين آهي جيئن مسٽر چانڊيو ڪندو آهي. نالو مسٽر چانڊيو جو هوندو آهي، باقي وائس جيڪا هوندي آهي سجاد چانڊيو جي هوندي آهي جيڪو سکر ۾ رهي ٿو. منصور چانڊيو جي ايڪٽنگ هوندي آهي. ٺيڪ آهي دوستو، هن تي توهان ڇڙي واري تي ڪلڪ ڪندو. ڇڙي واري تي ڪلڪ ڪرڻ کان پوء هي سائونڊ مڪس ٿي ويو ۽ پوئٽري اسان جي. ۽ هاڻي مان توهان کي هلائي ڏيکاريان ٿو. اڙي ٻڌ اوئي منافق، جيترا تنهنجا ٽڪ ٽاڪ تي فالوور آهن نه، اوترا اسان جا واٽس اپ تي بلاڪ لسٽ ۾ پيا اٿئي، بلاڪ لسٽ ۾. ۽ دوستو، توهان کي اميد آهي ته توهان کي هي ويڊيو اڄ جي پسند آئي هوندي. جيڪڏهن جي واقعي ۾ پسند آئي آهي. يار ويڊيو کي لائڪ ڪجو ۽ چينل تي نوان آهيو چينل کي سبسڪرائب ڪجو ۽ دوستو هن جي پويان به توهان ڪائن ماسٽر تي وڃي افيڪٽ رکي سگهو ٿا جيئن بندوق وارا افيڪٽ يا ڪهڙا به افيڪٽ ٻيا به توهان رکي سگهو ٿا توهان پنهنجي حساب سان به ڪري سگهو ٿا ۽ دوستو اميد آهي توهان کي هي ويڊيو سمجهه ۾ آئي هوندي هي ويڊيو بهترين ويڊيو ٿي وئي ۽ هي سافٽويئر جيڪي آهن ٻئي مان لنڪ ڊسڪرپشن ۾ ڏئي ڇڏيندس هي جيڪي سافٽويئر آهن بهترين ۽ مان توهان کي وري به ٻڌائي ڇڏيان ٿو ۽ چئلينج ڪيان ٿو هن کان وڌيڪ سافٽويئر وولوڪو کان پلي اسٽور تي توهان کي وائس ايڊيٽنگ لاء ملي ته مان توهان جو ڏوهي ۽ ملون ٿا ڪي اڳلي ويڊيو ۾ تيستاڻي پنهنجو خيال رکجو الله حافظ.